ہݨ تریجھا میچ ہردے پئن۔ ہاں۔ تے ٹی وی، ایل سی ڈی سب شے تروڑ ݙیوݨ۔ پاکستان ہردے تاں فجر ڈھاڈے کرݨے چاہیدے۔ ہردے تاں ولا ساݙے توے مونہہ دے۔ ہار ڳیا تاں پہلے ٹی وی بھنے، ہݨ ہی بھن سٹیساں۔ السلام علیکم گائز، کل ہے پاکستان تے بھارت دا میچ۔ اتوار دا ݙینہہ، 28 تاریخ ہے، 2025 ہے۔ تے کل ہے میچ۔ تے اساں اڄ کنوں چھٹیاں کیتی کھڑوں، یعنی کہ اے پچھوں ݙیہدے پیو نا، اے ہݨ ڈلیوری پیپ چھڑیندے پئن۔ او آہدن اڄ جیڑھا پلاک تے پلاک تے کل کم نہیں کرݨا، کل میچ دا انتظار کرے، میچ ݙیکھݨے۔ اساں اے اپݨے علاقے والے جیڑھے فین ہن تے میچ دے اتنا شوقین ہن، جے روٹی بھل ویندن، ہر چیز کر ویندن، انہاں کنوں پچھسوں کہ کل میچ کون جتدا پئے۔ پہلا بندہ اے ہے، کل ہے پاکستان تے بھارت دا میچ، تے کیا لڳدے کون جتسی؟ سئیں، ہݨ ݙو میچ کھڑن ہریے۔ ہاں۔ ٹھیک ہے، اگر ہݨ تریجھا میچ ہردے پئن، ہاں۔ تے ٹی وی، ایل سی ڈی سب شے تروڑ ݙیوݨے۔ واقعی؟ واقعی۔ دل سڑیا ودے؟ دل سڑیا ودے۔ ایں میچ ݙیکھ ݙیکھ تے کم کار سب دھندے چھوڑی ودے سے، اے میچ ݙیہدے سے۔ اڄ اے کیوں پٹیندے پیو؟ اے پٹیندے پیوں، کل میچ ہے، میچ دی وجہ کیتے۔ یار ہمت ہے یار، اتنا یار شوقین ہے، او آہدے اگر کل ہردن تاں میں ایل سی ڈیاں تروڑ ݙیساں۔ یار اللہ سئیں عزت رکھواویں۔ اے گودا؟ جی سئیں۔ کل میچ ہے پاکستان تے بھارت دا، کون جتسی؟ اللہ کرے پاکستان جیتے، جو اے ہردے تاں اساں کل بور ہی نہیں چلاوݨا۔ خود پاکستان تے بھارت دا میچ ہے تے کیا لڳدے؟ اللہ کرے جیت ونڄے، نہ تاں ایل سی ڈیاں اساں بھنݨے۔ بھنݨے واقعی؟ واقعی بھنݨے۔ پاکستان تے بھارت دا میچ تے کیا لڳدے؟ بھائی جان، ݙو ایل سی ڈیاں تروڑی کھڑوں، ہک میں تروڑی کھڑاں، ہک میݙا سوتر، ہݨ کلے ہردے پئن، اساں موبائل بھنݨے پیوں۔ واقعی؟ واقعی بھنݨے۔ اتنا شوق ہے، اتنا؟ جی، جی، اتنا شوق ہے بھائی جان۔ کل پاکستان تے بھارت دا میچ تے کیا لڳدے کون جتسی؟ میکوں تاں نہیں لڳدا پاکستان جیتے، لیکن جیڑھا نا بابر اعظم تے رضوان کینی، لیکن ول وی اپݨی ینگ ٹیم کوں اساں سپورٹ کریسوں، دعا کریسوں بھئی او جیت ونڄے۔ کل بھارت تے پاکستان دا میچ ہے تے کیا لڳدے کون جتسی؟ جو پاکستان ہردے تاں فجر ڈھاڈے کرݨے چاہیدے، توں آ چراویں۔ میں آ چراواں؟ ہاں۔ تیݙا ہاں سڑ سڑ ویسی ولا۔ ہاں۔ دعا کریں جیت ونڄے۔ اللہ دے حکم نال۔ پاکستان تے بھارت دا میچ تے، اچھا۔ تے کیا لڳدے کون جتسی؟ پاکستان جیتسی انشاءاللہ۔ اگر ہردے تاں؟ اگر ہردے تاں ولا ساݙے توے مونہہ ہن۔ انڈیا والے جیوݨ ݙیسن؟ انڈیا والے ولا ساکوں نہیں جیوݨ ݙیندے۔ کل ہے پاکستان تے بھارت دا میچ، کون جتسی؟ پاکستان، جے پاکستان ہار ڳیا تاں پہلے ٹی وی بھنے، ہݨ ہی بھن سٹیساں۔ واقعی؟ واقعی۔ پاکستان تے بھارت دا میچ تے کیا لڳدے کون جتسی؟ انشاءاللہ پاکستان ون کریسی۔ پکی ڳالھ ہے؟ جے پاکستان ون نہیں کریندا تاں اساں میچ ݙیکھݨ چھوڑ ویسوں۔ کیوں، کھلاڑی پورے کائنی کیا؟ کھلاڑی کیا پورے کائنی گودا، بس ٻہوں مشکل نال جیتدن، ساہ اتھاں آ ویندے۔ کپتان تاں چنڳا ہے۔ کپتان دا ناں گھن تے ساݙا روح نہ ساڑ۔ اچھا۔ نہ بیٹنگ، نہ بولنگ، تے کوشش نہ کپتانی۔ کیا ہے؟ الیندا کائنی کہیں دے سامݨے، اے رلیا ودا ہوندے بھیݙ بڑی دے۔ آہدن ہر ویلے ببل کھاندے، 2 کلو ببل۔ ببل دا سرکا بھری ودا ہوندے، جتھاں ویندے نا، ببل دا سرکا بھر ݙے۔ اچھا، کل جتویسن صحیح، کوشش کرے۔ کاشی کا پاکستان جیتو۔ پاکستان جیتو؟ جیتو۔ سݨ تاں گھدا سو عوام کوں، انشاءاللہ۔ اتھیں کرنے پئے ویڈیو دا اینڈ۔ اگر ویڈیو اچھی لڳے تاں کمنٹ لازمی ݙسائے کون جتسی۔